ہلو۔ ہاں۔ وکی کو آکھ تو چاہ ݙے، ندیم تیکوں کو آکھ چاہ کریندے دسی۔ میں ایݙو گھابا پڑھاݨ ڳیا تھا۔ او کو آکھ تو ݙے چا، وکی تیکوں تھی، ندیم آ کے گھر ݙے ݙیندے۔ گھر لاتھن تاں میں کو آکھ رہا چا۔ جی۔ پاݨی۔ پاݨی؟ پیوݨ والا؟ جی۔ جا۔ محمد دین، آپے بیار یار مڑا نکڑا۔ گرمی لڳدی پئی ہے نا؟ موسم بھائی نا، اے چنڳا تھی ڳئے۔ اے رات کوں جیویں کرا اوکھے کرے۔ جی، جی۔ نہ، کیونکہ بݨاوݨا سڄی شام دی روٹی وی ایندے نال ہے۔ جی، جی، ماشاءاللہ، بس چلے بݨ ویسی، جی، بڑی ٹینشن فری ہے۔ جی، جی۔ اے پچھلی واری مسئلہ بݨیا، کاریگر ٻہہ ڳیا اتے۔ جی۔ سپیڈ ݙیوݨی پئی ڳئی۔ مہربانی۔ پھوڑا ہوں آگو تک سے دے برو۔ یہ پھوڑا تک سے دے۔ تو نہ چلو۔ ہاں، پھوڑا۔ یہ گرد والا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگے نہیں بوٹی کو دا۔ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ذری چھوٹا ہوئے، مسئلہ کیا نہیں۔ نہ، ٹھیک ہے، نارمل، تھوڑا سک ویسی نا۔ سیٹنگ کر سٹیں نا۔ جی۔ یہ کم کو اچھی کریں، پہلے پہلے پیس کر چھوڑے۔ جی، جی۔ یہ والا سوکھا تھی ویندے، صاف تھی کہ نہیں؟ صحیح۔ چکا جگ رکھا دے، چکا جگ رکھا دے۔ جگ رکھا۔ آرام کر، سیدھا کریں۔ تکی ہیڑتے نا، شاید ہیڑ کرنی۔ ہاں، گڈ سے تک۔ ٹھیک ہے نا؟ نہ، بوٹی ماشاءاللہ ٹھیک ہوسی۔ ہاں؟ نہیں، گبڑ کا ہے نہیں نا۔ ہیں استاد؟ گبڑ دے دے، وہ پیٹ چاک کرے سر۔ چیزی نہیں مامو۔ چیزی نہیں۔ یہ گال چھوٹ کا مال ہونے پتہ نہیں۔ کیا۔